السلام علیکم بھائی جان، میں محمد رفیق، تساں ݙیہدے پئے وے دیہاتی چینل۔ اڄ بھائی جان تہاکوں ݙکھینے اساں، ݙیہدے پئے وے ماحول، اڄ دا ٻہوں پیارا ماحول ہے۔ اے نال چھوہرے مار بڑھاپا اے تیار تھیندا پئے، اے تہاکوں ݙکھینے۔ اے ڈھانڈیاں واسطے کیتے ٻہوں اچھا تھیندے، بھاویں ٻکریاں کھاون، بھاویں بھیݙاں کھاون، لیکن ٻہوں اچھی چیز ہے اے وی۔ تیار تھیندی پئی، تہاکوں ݙکھیسوں۔ اڳاں سامݨے او کھجوراں وی لڳیاں پئین، ݙیہدے پئے وے سامݨے انہاں اتے۔ تے اڄ تہاکوں چھوہرے مار ݙکھینے، کپاہ وڑی پئی، کپاہ چھوٹی ہے، او نہ ݙکھاؤں تہاکوں، ول تہاکوں بریک توں بعد تھوڑا جیہا اڳاں ونڄ ݙکھیسوں ماحول۔ فی الحال میں تہاکوں چھوہرے مار ݙکھیساں۔ بھائی جان، میری ویڈیو مکمل ݙٹھی کرو، میرے چینل سبسکرائب ضرور کیتا کرو، بیل آئیکن بجائی کرو۔ تہاݙے بھراواں دی دعا نال انشاءاللہ میں ٻہوں اچھی ویڈیو گھن تے آساں، محنت ٻہوں کریندا پیاں۔ تہاݙے بھراواں دی دعا ہوسی تاں سارا کجھ صحیح نظر آسی۔ خدا حافظ بھائی جان۔ جان، اے چھوہرے مار سئیں تیار تھیا پئے، ہݨ اساں تہاکوں ݙکھینے ہیں۔ ݙیکھو مزید میں نزدیک کریندا پیاں تلے زوم۔ تے ڈھانڈیاں واسطے کیتے ٻہوں اچھا تھی ویندے۔ ݙیہدے پئے وے، اے تیلے کافی وݙے تھئے کھڑن۔ اے چھوہرے مار تے اے ڈھانڈیاں واسطے کیتے ٻہوں بہتر رہندے۔ ڈھانڈے کوں شوق نال کھاندن، بھاویں ڳئیں تھی ڳیاں، بھاویں جیڑھا جانور تھی ونڄے۔ میݙی گݙی کھڑی ہے اتھائی، اڄ میں ہینوں تے آیا وداں، سامݨے میݙی گݙی کھڑی ہے اتھائی۔ اڄ میں ہوں تے آیا وداں سیر و تفریح کرݨ واسطے کیتے۔ میں ہک بھراواں کوں تھوڑی ٻہتی ویڈیو اڄ دا ماحول دیہات دا ݙکھاؤں بھائی جان۔ ݙیہدے پئے وے سارا چھوہرے مار وڑا پئے۔ ہݨ میں وینا ہینوں گݙی چھکینا آپدی، ذرا اڳاں تہاکوں ماحول ݙکھیسوں ݙاڈھم دا، سبحان اللہ، اچھا ماحول ہوسی۔ روڈ تے میں چڑھ ڳیا بھائی جان، ݙیہدے پئے وے۔ اے میݙی ہینوں کھڑی ہے، میں ہینوں دے اتے چڑھا ٻیٹھا ہݨ۔ آپاں وینے اڳاں ہݨ تھوڑے بہت ویڈیو تک، تھوڑی جئی بریک توں بعد۔ سئیں ہینوں چلاؤں ہݨ، کوشش کرینے گݙی دی ونڄݨ دی۔ ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ جلانڈے، جلانڈے، ہولے ہولے۔ ݙیہدے پئے وے بھائی جان، میں ہݨ ویندا پیاں، ہینوں گݙی دبی وینا، چلائی وینا۔ تے ہݨ میں کوشش کریندا پیاں کہ اڄ ویڈیو بھراواں کوں ݙیہدے پئے وے ماحول پچھوں چھوہرے مار وڑا پئے، او ذرا تہاکوں ݙکھایم۔ ہݨ میں اڳاں ویندا پیاں، ویڈیو مزید بݨینا، تہاکوں بھراواں کوں ݙکھیساں صحیح مزید ول۔ ݙیہدے پئے وے درخت شرخت وچ ہن۔ سبحان اللہ، موسم ݙاڈھا ٹھڈا تھیندا آندے آہستہ آہستہ، کیونکہ عصر دی اذان تھی ڳئی ہے۔ تے اوندے کنوں بعد، عصر کنوں بعد تہاکوں پتہ ہے موسم ٻہوں اچھا تھی ویندے، ٹھڈا ماحول ہی تھی ویندے۔ ہیں ڳالھوں میں ویڈیو بݨیندا پیاں اڄ بھراواں کوں ݙکھاوݨ واسطے کیتے۔ میݙی گݙی وچ نظر آندی ہے، گھٹ نظر آندی ہے، لیکن اے ٻال ݙیکھو، ٻاہروں نکلے ہن، ݙیہدے کھڑن بھائی، کیمرہ کیݙے لڳا ویندے، پچھوں ٻال کھڑن ݙیہدے۔ میݙی گݙی رک ڳئی ہے ہݨ۔ ملکاں دے گھراں کول پڄ ڳیا۔ اے نویں گھر بݨے ہن جو انہاں دے۔ ہݨ آپاں وینے اڳاں تھوڑا جیہاں۔ بھائی جان، مسجد نظر آندی پئی تہاکوں، اے کافی پراݨی ہے۔ ساݙے وݙیرے ݙسیندن، پہلے سئیں مسجدیں کائناں ہوندیاں زیادہ، ایہو سویں ڄالیں ہوندن، اوندے وچ سئیں جگہ تھوڑی جیہاں بݨیندے ہس چا، اتھائیں سئیں لوک نمازاں پڑھدے ہن۔ اڄ کل تاں سئیں مسجداں بݨ ڳئین والے، کافی مسجد پراݨی ہے۔ تے اتھی سئیں مسجد کھڑی ہے سامݨے۔ اتھ سئیں پنوں والا کھوہ بڑا مشہور ہے، ہݨ تاں کافی ختم تھی چکے۔ اتھ ٻہوں وݙا جلوٹا ہوندا ہے ایں جگہ مسجد دے نال۔ تے حالی اے جگہ ویلھیاں کیوں پئین، دھانج واسطے کیتے۔ دھانج تیار تھیندے پئن، دھانج لڳسن انہاں کوں ول، ول ہیں ڳالھوں رڑاں حالی ویلھیاں پئین تھیاں جگہ۔ مزید تہاکوں اڳاں ویڈیو میں، اے گݙی ہولے ٹردی پئی ہے سئیں، ہݨ ہولے ہولے ویڈیو ہی بݨیندے ویسوں۔ کیمرہ ݙیہدے پئے وے، ماحول ݙاڈھم دا۔ ماشاءاللہ، اڄ دی ویڈیو تہاکوں ٻہوں اچھی لڳسی، میکوں امید ہے بھائی جان۔ دیہاتی ماحول وچ ݙکھاوݨ دی بڑی کوشش تے کریندا پیاں، لیکن بھراواں کوں کیا پتہ کیڑھی ویڈیو میݙی چنڳی لڳدی ہے۔ اے مسجد دے سامݨے سائیں، ماحول ݙاڈھم دا بݨ چکے ہݨ سائیں۔ ݙیہدے پئے وے چھاں وی ہے ککراں دی نال۔ تے ماحول وی ہے ݙاڈھا صاف ستھرا ماحول ہے۔ میݙی ہنوں گݙی ہݨ رک ڳئی ہے۔ ݙٹھے وے سائیں، چھوٹا جوان آیا ہے۔ کیا ناں ہے تیݙا؟ اطہر۔ اچا ٻول تھوڑا جیہا۔ اطہر۔ اچھا، تیݙے وݙیرے دا ناں؟ ظہور۔ ظہور۔ اچھا۔ کیا آہدا ودیں؟ میں تیݙی ویڈیو بݨیندا پیاں۔ کیندا پتر ہیں؟ صاحب یار۔ اچھا، صاحب یار دا۔ ݙٹھے وے سائیں، سوہݨے چھوہر ہن، ٻال ݙیڈھ چھوٹے چھوٹے ٻال ٻہوں پیارے لڳدن۔ ماشاءاللہ۔ ہݨ آپاں وینے اڳاں دیر۔ ہولے ہولے گݙی کوں ٹرینے ول۔ اڳوں سے موٹر سائیکل کوئی گھدی آندے جوان آندا پئے۔ کافی دور ودے۔ میݙی گݙی رک ڳئی ہݨ۔ ماشاءاللہ، ٻہوں اچھا ماحول نظر آندا پیا بھائی جان۔ اڄ آپاں ویندے پئے ہیں۔ میں ہݨ واپسی ولا وینا ہیں ٹائم۔ ݙیہدے پئے وے، اے سائیں کپاہ تھئی پئی ہے ماشاءاللہ، لیکن اتھ ہے ویرلی، گھاٹی کائنی۔ ݙے کہیں جا تھئی پئی، کہیں جا کائنی تھئی پئی۔ ڄٹاں کوں ہنا تانگھ ہوندی ہے بھائی جان، ݙیہدے پئے وے فصل تھی ڳئی، جیویں کپاہ تھی ڳئی، انہاں دی تانگھ ہوندی ہے۔ ہک مثال ہے، فصل ختم تھئی ہے، کپاہ شروع تھی ہے، کپاہ مکدی ودی ہے، کجھ بندے وچ کپاہ وہیندن، کجھ بندے ہݨ وچ دھانج وہیندے پئن۔ ہیں ڳالھوں۔ اے سئیں واٹر آ ڳئے۔ آپ دے ہینو گݙی کھڑا تے ہݨ میں ویندا پیاں اڳاں۔ تہاکوں مزید ویڈیو ݙکھینے ہیں سئیں اڳاں دی۔ ویندے پئے ہیں۔ اے سئیں نکے ہن، جیݙے جیݙے نکاسی کرݨی ہووے پاݨی دی لاوݨ واسطے، جیݙے ایݙے پاݨی ونڄݨا ہووے ایݙے کھول گھنن، ایݙے ونڄݨا ہووے ایݙے کھول گھنن۔ اگر ایݙے ونڄݨا ہووے تاں ایݙے، ایݙے دا ہی نکا پئے اندر۔ ݙیہدے پئے وے سارا ماحول بݨا پئے۔ اڈھمدا ہݨ کپاہ پئی ہے۔ بھائی جان، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، خوش، ٹھیک ٹھاک، مزے لڳے پئن، طبیعت شبیعت ٹھیک ہے؟ میکوں ݙیکھݨ دے حساب نال بھائی جان، اے کپاہ ٻہوں اچھی لڳدی پئی ہے۔ فی الحال ایکوں کھاد شاد ملی پئی، پاݨی کائنی لڳا حالی۔ اڳوں میرے خیال ہے سمکا سٹا پئے نے۔ اے ٻہوں اچھی تھئی پئی لڳدے میندے۔ ݙیہدے پئے وے سمکا وچ سٹا پئے۔ اے سمکا سٹا پئے۔ ماشاءاللہ، اے وی کافی اچھا تھیا پئے ہݨ۔ پروں گݙی ہل شل مریندی ودی، پروں ودی تھی گݙی۔ تے اڄ دی ویڈیو بھائی جان بھراواں واسطے تے یا ٻہوں اچھی میݙے حساب نال۔ ݙیہدے پئے وے سورج وی ہݨ لہندا پئے۔ تے اوندے حساب نال سارا تہاکوں وچ ماحول سارا نظر آندا پیا ہوسی۔ ݙیکھ، اے رقبے ہیں ڳالھوں ویلے پن کیونکہ دھانج وہیسن۔ عنقریب دھانج آ ویسن۔ ول مزید تہاکوں ݙکھیسوں ویڈیو۔